رٻڙ گنجا، تون هي ڪرين ته ڏينهن مٿي ۽ ويڄاڻ وارا ڀونگلا ٺاهي رمي جو ميلو لڳو پيو آهي، جا ڦلار گاڏو لڳائجانء ٻه رپيا ڪمائيس. هون ڳو ڦلا وڪڻيس؟ اي مانجو رنگ روٽ جوڳلا، تون راند پيو رمان هت، تون ڳو ڦلا وڪڻڻ وارو آهين. ۾ بابا ٽلو. پڇي تون ڪي آمريڪا رو صدر ۽ ڊونلڊ ٽرمپ ۽ تون ڦلا ڳو ويچين تاج جو رنگ روپ ڪهڙو جو؟ منا ڏس سالين تائين تاج رنگ روپ اهي ئي پيو اهي رنگ روپ ساڳي ڌنڌو ڪريس تڏا ميلي ۾ ڪجهه کاڻ سان اٽو به آسي رڳو ڌوڙ سان رمو پيو شرم ڪونهي آون ها اتو مٿو ڪٽان ٿي منا اهي ڪنو جال اها ڪڍي ڇڏيندس. ڪي اي سج اڃا اڀريو ئي ڪونهي اي تانجي سوير سوير بيستي مانجي مٿي آهي ئي ڪي رت تائين پي ڇڏي اي بنا ٻيجو ڪو ڪم آهي ئي ڪونهي. رڳو هي مانجو ٻاڙي آ نه راند رمڻ وارو ٺاهي پيو ڏي ڀونگو مانجو ٻاڙيو ئي ڪونهي اٿيو اها ڪا اڳ ۾ تون چاهي ته ڦلارو گاڏو لڳا ميلو لڳو پيو لڳو تون ميلي ٻيلي ۾ لڳائين ڪونه ٿو مانجي بيستي ٿيسي ماڻهو مٿي کلسي. سڄي عمر وي ويڄڙا ڀونگلا ٺاهيائين ٿي هي ڪجهه شرم ڪر جو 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 منا لڄوئي ڇڏي ٿي پاڙي ۾ خوار ڪري ڇڏيو رڳو اٽو هون پاڙي منگي منگي جو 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 هائي هائي کاڻ جهڙي شيء ڪو مئا هائي کاڻ جهڙي شيء ڪو هائي ڌوڙ ڌنڌو جائي ڪر مهرباني ڪر يا نتاڻي بچ جي نٿو جائين تو پڇ جي هون the جائون فلاڻو گاڏو لڳائون the. هون ڦوڪا ڏئي اڏاران پيو اي اڏري ڪو ٿي ڪيلا هڪڙو ته سج اڀريو ئي ڪونهي اها کان اڳ ۾ تون بس اي جاء ڪر اها جاء ڪر منا تون وڏو تون ڪروڙ پتي سمجهين پئي ڪي هون غريب رو ٻار ئي سڄي مٽي ۾ راند رمان پيو اهو ئي جام مين کان ڌنڌو ٻنڌو ٿئي ئي ڪو ٿو. تون معنيٰ ڦلا ويچڻ ڪو جائين گاڏو ڪو لڳائين تو هون the جاء لڳائون تون ات ٻيٺو تو رم جائين.